بسم الله الرحمن الرحيم والليل إذا يغشى والنهار إذا تجلى سورة الليل مكي سورة دو نویم دے پا ترتیب کی فست سورة الشمسنا او پا نزول کے دا فست سورة الاعلان راغلے دے نو پا نزول کے نہم دے فست سورة الاعلان ترتیب کے دا در نوی او پا نزول کے نہم نمی پاول آیات کی ذکر دے واللیل اذا یغشا دعوت دی صورت تفریقہ دا پمین دا اعمال کی دو قسم عملون دی یو قسم عملون قبول دی او بل غیر قبول دی سلورم آیات کی دا دعوی ذکر دا انا سایکم لشتا یقینا ستاسو عملون مختلف دی دا چا عمل دا موحد عمل قبول دی دا مشرک عمل قبول ندی او بیاد دی تفصیل کئی خلا ربط تما قبل سا مکی تفریقہ پا عقیدے کے و عدلت تفریقہ پا اعمال کے دا خلاصہ دی صورت اول دو شواہد ذکر کئی بیاد صورت دعوی ذکر کئی بیادر مخبر بشارت تینے کانولا او سلور مخبر تخیب دا بد عملن والا او پنزم بی آخر کی بشارت او تخیب دوبارہ ذکر کئی واللیلش پا گوادا ازا یقشا کل چ پڑ کی مخلوقات و نہارے اور رز گواد ہے ذات تجلا کل چ رو خانشی اوغا چ پیدا کری اللہ ناری نو زنانا دا دوڑ شاہد دی پدے انا سایکم لشتا چستا سو عملونا مختلف دی سنگا چ لیل و نہار برابر ندی نستا سو عمل برابر ندے سنگ چ نارینا برابر ندی انسایکم لشتا اس تفصیل او سوکاتا چی ورک لکی واتقاوی ریگی دا اللہ نا وصدق و تصدیق کئی بالحسنا پا کلمی دا توحید ابو عبد الرحمن مانا کئی لا الہ الا اللہ ابن کثیر فسوی نصیر حوزر دا چاسان بکو دلارا لیلحسرا لار دا جنت آسان لار دا جنت آغا سوک بخلا چی بخل که وستغنا بی پرواشوه دا حقنا و کزا و بیلوسنا درو جنتیا که پا کلمه دا توحید نظر دا چاسانی باو کدلارا لیل عسرا دا سخت لاری چاگا جهنم ده و ما اگنیانو پیدا باونی که دا نمال دادا ازا ترد دا کل چی دا حلاک شی ورغڑی حلاک شی پا مال نش اخلاس ده یقینان پا من ہدایت تے ومن لر آخرت و دنیا دا ایروم تاسو لر نارن دا دسی ورنا تخیب تلزا چلن بے وی نبا داخلی گی دے ورطا اللہ لاشقا مگر بدبخ آکسان کذب چدر جنتیا کئی و تولا اوڑی دا حقنا زرد چی وڈڑا بشی دا دے ورنا لطقا پرزگاران اللہ زیاغا یوتی مالہو چی اور کئی مال پل یا تزکا و زان پا کئی وما لیا حدینانی دی چا دا پارا اندہو دا دسا سنعمت تجزا چی دا غی بدل اور کولش تا دا چا بدل پی پوری نئی اللہ ابتغا و جرب العلا مگر لطول دا مخ دا رفستا چی دیر اچات تے یعنی دا اللہ رضی مقصدی ولی صحب پی ارزا زرد چی دا با خوشالشی وائی